لولیک الحجت ابن الحسن صلوات اللہ علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ الليل والنہار ولیا وحافظا مقائدا وناصرا مدرینا معینا طاعت اس کے نہ ہو اور زکا تو ان متمتع ہو فی ہا طویلا یا رب محمد آل محمد واجل فرجا آل محمد اللہم صلی علی محمد آل محمد صلوات تلاوت فرماؤ دعائے مالک جملہ مومنین و مومنات دی عبادت قبول فرمائے اللہ بانیان دا صفی ادا وچایا قبول فرمائے بھائی کریم در شاہ صاحب کی بلا دے مالک درجات بلند فرمائے اللہ انہوں نے بچہ دی زندگی دراز فرمائے اور اس خاندان دے جتنے مرحومین مالک درجات بلند فرمائے اللہ سارے مومنین مومنات مکربلا و شام دا زوال بناوے اللہ اس بارگانو تا ظہور قائم آباد فرمائے انہاں دعاواں دی قبولیت واسطے صلوات تلاوت فرمائے أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم صلوات الحمد لله رب العالمين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين صلوات وأخيه ووزيره وخليفته وابن أمه امیر المومنین اوچی صلوات وعلی سیدت الجلیلت مخدومت المقدسہ طاہرت المطاہرہ علمت العاملہ صدیقت القبرہ سیدت النساء العالمین بی بی دی عظمت صلوات وعلی محرم جمعت مرید رائن آلیہ سویند
محرم چم مستور مرینی ہرائن دامی محرم دیدی گرتائی آوے حسین دا محرم دامی دیدی گرتو بعد شروع تھائے حسین دی بھین دا محرم بزرگ ذاکرائن بابا خادم حسین شاہ دین پورا لے میں بچپن چ میں بچہ آخری چین آئے بھائی اسوار بھائی ملک محمد نواز جو بھرا ممبر تے بیٹھے انہیں انہوں کو بند کئی دفعہ سنا سی میں بچپن دا سنایا اس سال تو میں وہ بند کہ مجلس ہی پڑھتا اج میں پڑھنی ہے حسین دی بھین دے محرم دی مجلس میں اسے بند تو شروع کرا جو حسین دی بہن دا محرم کتنا بچے جی ہوں گے شالا جوانیاں ڈھیر سیا رہی مجلسا دی نوکری سے مہینے چوتھی ان شاء اللہ ستاوی دیادری بھی تریگی بھی سفر بھی ان شاء اللہ زندگی تحاضریاں ہوں گے راز اج حسین دی بہن دے محرم دی پہلی مجلس سنا اللہ خدر شاہ جی بابا خادم حسین شاہ دین پوری او بند پر دے ہوں گے آئین پیشی ملے مسافر مارے آؤ تو بسم اللہ بچے جی پیشی ویلے اللہ راسی مارے آؤ تو سدکے شام تیروں دیا فوجا دیا بھیڑ خیا کبھی بھی قرآن کو سر تے رکھ کے یار گرویا دے دی رہیے آدھی ایا نین دا علما والا تیری بھین لٹیری بسم اللہ بچڑے جی ہوں گے پیشی ملے اللہ راسی مارے تو شام تیروں یا فوجا دیا بھیڑ خیا کبھی بھی قرآن کو سر تے رکھ کے یار دروہیا رہیے آنا دے دا علما والا تری بھائی لٹی جابان چاچا غلام شبیر کلوری مرحوم انہاں دا پڑھے ہویا بند پیا پڑھنا او پڑھ دے ہونے آئین ڈی ڈاوی دے ڈھل دے آتا ہی سینی آس بھرا دے رہیاں جدہ آس بھرا تھی ختم گئی سجا دے گئی سدکے تھی ماں سدکے تھی او اٹھی او سادا قیدی بچڑا تیریا پھپھیاں لٹیاں
تہیر دیوارس سینی کو آج منزل آشا مدیا پہیں علی دی دھی دا محرم شروع تھے دامی دی دھی گرے لے علی دی دھی حسین دے محرم ہاشمیاں دا پہلا نقصان علی اکبر حسین دے محرم کربلا دا پہلا شہید علی اکبر علی دی دھی دے محرم زخمی تھے یہ حسین دی دھی میں روایت دا ذمہ وار ہوں یہ تو پڑھ میں نے ذاکر جو دور لتھے تو سا سن چھوڑیں دی وہ سا پڑھ چھوڑیں دی میری سین میں کو معاف فرمے سن ماں لہاوے نا آرام نال کنڈے کھلے سی آرام نال دور لہے سی شالا شمر دے مچنے مرے آئیو میں سب کے تھی ہوں آئیو میں سب کے تھی ہوں جائیں ویلے خیمہ کو آگ ویڑ ہے نا اس اذاکر پڑھ دیا سے ہی خیمہ جلدہ ہی بی بیاں بھائی خیمہ آگئیں دیا درجات بلا نمان کی بلا اللہ ماں حسین بس سب کی بلا دے وہ فرمین دیا ہی جل لیا جو اللہ ماں اللہ ہی کو ہوئے ہاں ہر پاسو آگ ویڑ ہے بعد شولے بلند درمیان خیمہ جناب سجادہ حسین دی مشن دی بھائیوال بھین آئیے سجاد اکھاں بند رہی ہیں جی اماں بی بی آدھی ہیک دفعہ اکھاں بھالنا انہیں اکھاں کھولی ہیں تے پھوپی دا سار جو لٹھے تھا دے اماں تو آدھی چادر آئیو میں صد کہتی ہوں آئیو میں صد کہتی ہوں درجات بلندہ میں بھائی کریم ہے درشاہ دے انہوں نے بعد پہلی مجلس انہوں نے علوم موجود ہو سی میرا دل آدھے میں تو کوئی مجلس سنا ہوں حسین دی بھین دی محرم دی پیسے تولے تیرو مان دیتا ہے میری بخشش جو گیا تھا ایجے ہیں جو کافی ہیں جنہی آگئی ہیں لیکن نہیں میں کوئی دیر تو حسین دی بھین دی محرم سنا ہوں ایمی آگ کھولیس اما چادر بی بی آدھے شمر گن گئے مسئلہ پوچھ رہا ہوں خیمہ کو آگ ویڑ گئی ہے دساب میں جل مر رہا ہوں یا بہر رہا ہوں امام دی دھی آئی امام دی بھین امام دی پھپھی میری سین مسئلہ خود جان دی آئی کہ بار بار کیوں سجاد تو پوچھ دی آئی تُسا دسو بی بی این واسطے پوچھ دی آئی شریعتی جب مت تک کوئی گنجائش ہوئے گنجائش ہے تو میں جل مر ساں تے بغیر چادر دے خیمہ تو بہر نہ ملنا وہ میں صد کہتی ہوں نام اٹھول منجو میری سین خیمہ تو بہر یتیمہ کو گھن کے بزرگ سونا لفظہ دے ہیں جی میں نمازی دی تصویت ہوتے ہیں تے دانے بکھر ویل میں کوئی بچہ کی نہیں کوئی ہمیں عیدہ دے میں لیٹھے ہوا مصور وقت اگ دو آن دیئے تے اگ دے شولے بلندن ہمیں عیدہ دے میں کہ بی بی جو کو قیمتی شہر رہ گئی ہے ترہاں دے ہو اگ زیادہ ہو گئی ہے میں کو آدھی ہو اور دنیا دی کیشے نہیں میں دے بھرا آدھی نسل پر مغ دیئے میں نے بھرا آدھا پوتر آگے جنائے گئے میں کو ٹھو دیا تو یاد آ رہی ہے آلیا میں نے سجا دی پاور صدقے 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 بزرگ یادہ بچ گزر وینے ہیں میں گزر وینے ہیں بی بی آگی قدم رکھے آگ بوئی دی گئی ہے سجا دی سران دیا بیٹھئے انہیں بعدوں جو پکڑ کے اٹھا بلائے اپنے ہاتھ پوتر دی کمری پوتر دی ابھی آبا اپنے گل اپنے آپ کو آدھئے ہون مستور نہ بان عباس بن کے بھیرا دی نسل بچا تو میں صدقت ہی انہیں یا علی کر کے اٹھئے تو مقتل دو دیکھ کے آدھئے حسین ادھار رہ گیا تائم میں نہ اکبر چاہیا ہاں چاہیا تائم اکبر چاہیا سجا چاہیے چاہ کے خیمہ تو میں مقصد تھی آنا چاہنا جہاں لے سارے بیبیاں تے بچے خیمہ تو بہر رہنا تے حسین دی دھی دوری ہے معصومہ تے شالہ شمر دے بچے مرے
تیری کتے دی پئی ہے تراں تے دی کدا اینا کا کرو ذاکر سخت پڑھ دے جتنے ظلم تھائیں ایک جز بھی نہیں پڑھیں گی یہ نرمی کیڑی ہے جو حسین دی دھی دوڑی ہے شنر دیاں کتا پیچھو بھاگ پائے یہ کمی نہیں میں دورا پہ ہاتھ رکھا ہے جاما سوما دے دور سکینہ دے دوری شنر دے ہتھا دے آئے دورا دا ہتھا دے آمنا سائن دا کرتا رنگین بات جے تے جیدی رہی ہے نہ سجے سب سجدی آئی نہ کھدے سب سجدی آئی حکلا مار کے آدھی بابا دی رخمی ہو گئی ہے او میں صدقہ تھی ماں بسم اللہ کرا شلہ جنانے مارے بسم اللہ کرا میں ڈالا ہی ہائے دا واسطہ ہی یہ مجلس پاک دا واسطہ ہی یہ جتنے ازادار تشریف گھنے ہیں انہاں کو ہی سال اتنا رزق دے میں یہ اپنی دھیاں بہنا گھن ونجن شام نمک نال کھاونا پونے کھاندے روائے دھیاں کو ایک دفعہ شام دکھاویں شام چھ بازار ملتانا لے جے کو ادن سو کے حمیدیا یہ پورے بازار دا سفر ہے 9 to 10 منٹاں دا ہینا قرآن میں سر تے رکھ کے پڑھدا جتا سا کو 10 منٹ لگ دے ہیں اوتھیں بیویاں ترائے دی تو یہ بیویاں دی ہوں بازار وچ میں پتھرا اذان سنیا مؤذن اذان کیا اشہاد ان محمد رسول اللہ پھر آپ مچھلیاں اتر پھیرا اگے نانا تیری اذان پہ مل دی تھی جانی ہے دیا بازار پڑھنا کچھ ہو چاہنا ہے میرا دل بن گیا میں اس سال بھی گیا تو سے بیٹھے تو شام دے دوار میں دعا منگی ہے سید حکیر فقیر ذاکر تو سا امین آکھئے تو رزق مل سی تو سا ویسو شام سارا دی وڈی سین دی بار گائے چھ بیٹھے روائے جدہ دیگر تھی وے پوچھ دے وجہے غریب آنا قبرستان ایتا ہو ستی ہوئی ہے جنہے آج تو کان زخمی ہے صرف کان زخمی نہیں جنہے آج تو ہاتھی بتے ہوئے میلے چولے دا کفان ہر بھین تے ہر بیرا دا پیار دے جو رشتہ ہی عظیم ہے ہر بھین تے ہر بیرا دا لیون آون اندر تو سا ذاکر آون آون ہو میں کدا کہیں حسین دے ذاکر کو بیر نہیں بلایا میں کچھ دیر پڑھا تو کیوں حسین بادشاہ دے ذاکر بیر بیٹھا راوے تھوڑا ذہن میں دے پاسے راسی حسین دی دھی دے میں تبلوخ سرمائنہ دے خیدر جی میں زندگی دا کوئی پتہ نہیں ایک سید آدھے دے ہر دے رکھی ہوئی مجلس آج ہوں ہی مجلس ہی نظر نہیں پایا دے اللہ اندے بچہ دے زندگی کرے ساکو نظر نہیں آدھے انہ دا روح کے مقام دے تو حلے نال ضرور ہو سی بیا کوئی آوے نہ آوے شام آلیا تھا آنی اوتا آدھے جرا 40 سال رات رو دا رہے تے 40 سال یا پھوپی دی کھسی ہوئی چادر یا بھین دے لتھے ہوئے دورا کو رو دا آئی ایڈا پیار ہی نہیں بھین دیرا دا دیرا کون جناب سید و ساجدین بھین معصوم جتا جو پانی ملے سا نا ہار دا مہینہ آئی سجاد دو گھینا ہوئے آدھی یہ آنکھیں تا رنجینا تے چھنکا ہوا میں کو باب خدا بشاہ انہی جملہ سنائے آئی جتا یاد آن دے دل کریں دے بندہ ٹکرا مارے وہ فرما رہے ہیں میں شاگردیز ممبر تے بیٹھا ہوں علامہ حسین بجالا صاحب پڑھ رہے ہیں جالے صاحب جملہ پڑھا جو بھرا دے کندے کر دی آئی بھرا دے کندے کر دی آئی ملتان دا سید اٹھا وہ آکی علامہ صاحبہ ستا یہ سننے ہیں جو انہ دے ہاتھ بدے ہویا ہے تو سا فرما رہے ہو گنڈے کر دی ہے وضاحت کی تھی منجو ڈسی منجو گنڈے کر دی کی انہ جملہ پڑھائی جوانہ ٹکرہ مارا ہے انہ ایو کچھ پڑھائی پھرا دے پیر دے موہ ہے پہلے تلیاں چمیا و تو منہ نال کنڈے کڈیا تے ایو کو جا کے آ بھین مر ونی
اے حسین دی او مظلومہ دھیے، بی بی پاک دی اتنے دکھن، شام تک میں ہکو جا کے پڑھدا رہا تا بی بی دے دکھ نہ مکسن، میں بی بی دے دکھ پر سان، بی بی دی شہادت آخر تے پڑھی سی، میں تھوڑی جی بی بی دی غربت تو سنوینا، اے میں کو معاف کرائے تو ساں ماما بھینا دیاں، میرا جملہ نہیں، مولانا مفتی اختر حسین کوٹ تو میرے کول پہلے پہ پڑھ دیا، انہیں ایک جملہ پڑھائی دل کرن دا ہی بندہ مر ونجیا، انہاں فرمایا حسین دی اتنی مظلومہ دھیے، یہ اتنی غریب دھیے جے کو ہر منزل تے پیو دے قاتل مار رہا ہے، بسم اللہ بسم اللہ جی شاہ جی، وہ فرما رہے ہیں جدہ شمر کتا انہیں مارن واسطے ہاتھ چاہیے جناب سجاد اکھی بند چکر تے جتا موقع ملے آنا تے میری شہن پوچھیا سجاد تیرا میں کوئی شمر مرے دے اکھا بند کیوں کرے نے غریبا دے متا میں کو بابا آکھے جو تون یہ دریا میں میری دی مری دی رہی ہے تو یہ دریا میں میری معصومہ دی مری دی رہی ہے بسم اللہ کرا زندگی آنے کربلا تو مریدہ لگی ہے حسین دی تھی میں پڑھا کینے تو سن سے کینے پہلی دفعہ کی تھماری پہلی دفعہ جدا زخمی بابے کو ملا رہی ہے ہائیو میں صدقے تھی وہاں پہلی دفعہ ماری ہے جدا زخمی پیو کو آئی پیو کو ملا رہی ہے اور ظالمان نبی دے متھے کینے لگ سے ہیں تے نبی دے متھے نہیں لگ رہا آئی تا بابے کو ملا رہے ظالمہ تا اتنا ظلم کیتے جو چہرے دا رنگ تبدیل ہو گئی ہے وہ میں بچے قربان کراں جائیں ویلے ساریاں بی بی آئیں نہ خیمہ تو باہر تے بی بی آئیں کیتی ہے پور شماری پہلی مجلس حسین دی بھینے دی معصومہ نظر نہیں آئی اچھا جھٹی بے تے مجھے سین آ چلیے حق ماری ہے سکینہ کن گئی ہے جواب دے پھوپیاں سرے نیانی او ملتانا لے او کوئی جواب نہیں آیا دونی حق لئی ہے سکینہ جواب دے پھوپی سرے نیانی مجلوں میں کربلا دیا کتیاں ہیں رگیاں بولیے نا تے آواز ہے یہ نا سکینہ پھوپیاں کو لینی آنی بابے دے سینے تو لہ پائی کتھے ہوئے پیو دے سینے تو لہے کے خیمہ دو تنی جلے ہوئے خیمہ دو تنی میرے مظلوم امام دیاں کر دیاں ہوئیں رکھیں بولیاں کہ
پیو سکینہ میرے سینے تے سمجھی میں واپس ول پئیے پیو نہ گل چکے روکے آ گئے مجبوری ہے نہ سکے شام غریباں تو یار محرم دا دی اوکھا ایک مرثیہ پڑھدا گال او ویلا اوکھائی جد تطہیر دی وارس ہیں زیور فاضل انہاں بچوں کو دساں زیور کہہ رہے ہیں یہ تو سوچے سن ذاکر زیور آدھا ہی مومن ہے کرے دے ہیں زیور سونے چاندی دے ہونے زیور آئین حد کریاں پاون آلیاں ہیں عباس دی حسین ساری بیبیاں پا بیٹھی نہ دسے نہ جو پت کیویں لو بچ گئی ہیں ایک آلیا تے ہی چیزا میری شائنی میں زیور چاہے ادی ہاں اماں اماں میں کو پوا سیدھا دیے مر نہ ونیا سدین دی بھائے میں دھیاں کو پوے ساری بیبیاں پا بیٹھی ہوں آگن بے پلانے اٹھ تاریخ لکھائی نہ اٹھ تو خاکی رنگ کمزور اٹھے چاہے اپنا مقام چھوڑے ہر اٹھ دے گل تے گل میں رکھے رہے کوئی گلا دے ہوں نہ اٹھ دی آنکھیں جو پانی دے لی کے وائے گوڑے میری شہرہ دیا سجاد امام ہر جنس دی بولی سمجھ سک رہے تو سندھ سو او اٹھ کے وطا دے اٹھ کیوں بیٹھے رونے آدھے امام تو کو نہیں سنا تیاری کی سجاد میں گئی تیری بہن پچھلی منظر تے رہ گئی سیدہ دیشی میری اجازت دے میں بہن کو گھنا رہنا ایک کمینا دے تیرے واسطے اجازت نہیں میں گھنانا چلا شمیرا ہندی بیت اللہ